بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. إذا نواصل معكم مع الجزء الرابع والأخير من هذا التمرين الخامس، واليوم بإذن الله راح نشوفو لو كا سي. إذا كالعادة لازم نحسبو أوميغا زيرو اللي راح تساوي لا راسين دو كا أن plus k2 sur 1. Donc, je vais te donner 2 plus 1,5, donc 3,5 sur 2 de la racine. Et lambda, il y a c1 plus c2 sur 2m. À la fois, on a égal, on a 1,5 plus 0,5, donc c'est 2. Donc c'est 2. 2 sur 2, 1, la racine de 1, c'est 1. Et lambda, 5,5 plus 2,5, donc c'est 7, c'est 8. Sur 2 fois 2, 4, donc c'est 8 sur 4, c'est 2. Donc 2 supérieur à 1, lambda supérieur à oméga 0. Donc c'est un système fortement amorti. Donc, c'est un système fortement amorti. Dans le cas d'un système fortement amorti, la côte à Arfo Bliadash, Djana Hagda, dans le cas Hada, Delta Rahikun Akbar Menas Sefer. Donc, on a deux solutions réelles. Donc, la solution Tana X, Rahikun A, 1 exponentielle R1 fois T, plus A2, exponentielle R2 fois T. Les choses qui font R1 et R2, je connais, nous avons dit R1 yusawi moins lambda plus ou la moins, donc on va dire 1 ou la 2, la racine de lambda au carré moins oméga 0 au carré. C'est R1 et R2. منين جبناهم بيان سو اللي حاب يتذكر جبناهم في الكور كاين لو ديتاي. حسبنا لو بولينوم كاركتيريستيك درنا دالتا نتاعو دون لو كاد دان فورتمون دون لو كاد دان سيستيم فورتمون تي راح يكون دالتا سوبر زيرو. دونك عندي دو سوليسيون تحلهم كيما تحل يعني بولينوم درجه ثانيه وتخرج لي دو سوليسيون تاعك يخرج لك هذو هما. يعني باختصار التفصيل موجود في الكور بالتفصيل باش ما يجيش الفيديو طويل. الان حنا نديمارو منا مباشره démarrons les conditions initiales. Ça. Donc R, R1, R2 supposé qu'on. Donc là, on va sur les hommes. Ça. Donc X0. X1, 0. Donc, quoi je vais dire? Je vais dire A1 exponentielle 0. Donc c'est 1 plus A2 exponentielle 0. Ou là, on va dire tout ça, oui, 1. C'est la première équation. Pour la deuxième équation, il faut dire qu'il y a سي لا ديريفي. دونك عندي مشتق هذا وهذا. دونك واش راح تجيني اكس بوان قبل نعاود نكتب لكم اكس ولا نطلع الفوق نعاود نكتب اكس خير باش تشوفوا كي نشتقها واش من هي. ا1 اكسبونونسيال ار1 فوا تي بلس ا2 اكسبونونسيال ار2 فوا تي. دونك اكس بوان تساوي مشتق هذاك جينا ار1 فوا ا1 ا1 اكسبونونسيال ار1 فوا تي plus R2 A2 exponentielle R2 fois T. L'un X point pour T est égal à 0. On a R1 A1 زائد R2 A2 est égal à moins 6. C'est la deuxième équation. Donc on a deux équations, deux inconvénients. La première équation de A1 plus A2 est égal à 1. La deuxième équation de R1 A1 plus R2 A2 est égal à moins 6. Donc, il faut dire qu'il y a deux équations, deux inconnues, tu peux les résoudre facilement. Tu peux les résoudre, tu peux dire A1, par exemple, ou A2, il s'agit de 1 moins A1, ou tu peux les résoudre la deuxième équation. Donc, qu'est-ce que tu dis? Tu dis R A1, زائد R2 A2, c'est 1 moins
1 moins A1, c'est au moins 6. Donc là, je dis R1, A1 plus R2 moins R2, A1. تقدر تكمل تواصل تحل وين نكتبو معليش نكمل نكتبو هنا هذه تساوي قلنا موان 6 ار 2 معروفة دوك تقدر تقول باللي ار 1 بلوس ار 2 أجل هذا مع هذا يخرجون فاكتور و ا 1 تساوي موان ار 2 موان ار 6 موان ار 2 موان 6 عفوا دوك تقدر تقول باللي ا 1 تساوي موان ار 2 موان 6 على R1 plus R2 هنا عفوا موا هنا موا R1 و R2 شوفوا عندي هنا R2 فوا موانزا هكذا عجبناها منا دونك هذا A1 تعوض يبقى غير لابليكاسيون يمينك اون فوا تجيب A1 هاو عندك عندك A2 A2 و M و A1 Donc on a 1 moins, moins R2, moins 6, sur R1, moins R2. On a kiff kiff moins. On a déjà là, il y a moins. إذن هذا هو الحل تاع التمرين يبقى غير تطبيق العدادين المهم انا الهدف تاعي انكم تتعلموا لي ديمارش اللي تاخذوهم باش تحلوا ان بروبليم موش الهدف تاعي هو انكم تخدموا الامتحانات ولا باش دير يعني التطبيق العددي وين كان التطبيق العددي يبقى دائما مهم عنده الأهمية نتاعو ولكن تسبقو أهمية هو كيفاش نوصلو ليه إذا أنت ماكش عارف كيفاش توصل دونك ما درناش حاجة كبيرة هذه يا إخواني الكرام إذا وصلنا إلى نهاية هذا التمرين إلى تمرين آخر إن شاء الله استودعكم الله السلام عليكم ورحمة الله وبركاته